به خاطر فرونشاندن همون ناآرامی ها در بدخشان باید ارتش روسیه یک بازی در همان جا هم تشکیل کند و آنجا کنسولگری داشته باشد روسیه. کسی نگفت کو؟ نگفتید که تاجیکی ما را کشت؟ یک اوکراینی برآمد گفت که تاجیکی شما را کشت. شما امروز خانه شهران میدانگری حتی از کودکان مرده خودتان یاد نمیکنید. برای به مسئله اوکراین آماده اید که یک روند رو اینجا مشاهده دارم که این بر سر شما برادران مهاجران میتواند یک دردسر بیاورد. بدین خاطر احتیاطکار باشید. گمان آن که شما اندیشه های اکستریمیستی و رفتارهای اکستریمیستی دارید شما را از قلمروی روسیه با همین بهانه میتوانند دپورت کنند با مدت های طولانی، این 4 سال و 5 سال نه دیگر. و شما باز شو میشود دیگر به شما از همون یک برده نانتون میمونید و باز صفی ارتش بزرگی بیکارانی که در جمهوری تاجیکستان هستند آن را پر میکنید. درست میگوید که روسیه غاصب است، ولی شما چیکار دارید با اوکراین؟ وقتی که جرأت ندارید غاصبی روسیه را در حدود کشور خودتان اقرار شوید، اعتراف کنید، با سیمای خودتان با نام خودتان بگویید که روسیه در تاجیکستان شما غاصب است، آمده از ارمیای خود را، نظامیانش را با شرطنامه با یک مبلغ خنده آور 1 سومون در مدت 50 سال مستقر کرد بعضی نظامیش را. 1 سومون به گدا نمیتیند، به گدا. لیکن شما امروز با مسئله غاصبی روسیه در اوکراین کاردار هستید. زبانتان میگردد بگوید که در قلمرو کشور خودتان از غاصبی روسیه. شما هم مردم همین تاجیکستان را با یک تین نمیخرد، در حالی که از سال 2018 اگر خطا نکنم یک بازی نظامی من است که در قرقیزستان بود، اول آن را شتای متحده آمریکا استفاده میکرد و سالانه 60 میلیون دلار به قرقیزستان میداد. روسیه بعد از تبادلاتی که در قرقیزستان کرد همون بازی نظامی که اونجا تنها هواپیماها، یک بازی نظامی هواپیماهای روسیه میستند، گرفت و بر عوض آن تا به امروز سالانه اگر زیاد نشده باشد نمیدونم، همون معلوماتی که سال 2018 بود آمده که سالانه روسیه با مقدار 4 میلیون و 790 چند هزار دلار، 4 میلیون یعنی 4.8 میلیون دلار به قرقیزستان به خاطر یک آویاباز میدهد. گرچه همون هم ببینید که چند فایز از پول آمریکایی ها میداده کمتر است. آمریکایی ها 60 میلیون دلار به قرقیزستان میدادن، روسیه امروز به قرقیزستان 4.8 میلیون دلار میدهد. ولی به تاجیکستان چی؟ در تاجیکستان بعضی نظامیش در دوشنبه، در لاهور، در باختر فرودگاه هوایی حربی عینی در اختیارش. و امروز بعضی کارشناسان در اصطلاح از روسیه دعوی بران دارند که اکنون به خاطر فرونشاندن همون ناآرامی ها در بدخشان باید ارتش روسیه یک بازی در همان جا هم تشکیل کند و آنجا کنسولگری داشته باشد روسیه. اینو به چشمتان نمیتابد، گوشتان نمیفهمد، کار میشود، زبانتان گنگ میشود، چشمتان نمیبیند، چون که دروغگوی هستید. خانه شهران میدانگری هستید. شما پرابلم خودتان رو حل کنید. چیکار دارید با یک دولت دیگر؟ وقتی شما یک چیز مینویسید و میگوید یک بیچاره مهاجری که نه دانش حقوقی دارد نه یک چیز رو درست صرفه میرود به گپ شما شامل میشود، یک اندیشه مینویسد که باعث از یک برده نان ماندن آنها میشود، میگن کل طبیب باشد سری خودش را طبیبی کند. شما پرابلم در تاجیکستان بوده خودتان را حل کنید. امروز وقتی کشتکار است در زمین هایی که مردم گندم کشت کردن، داروواری، نوری های مینرالی نمیرسد، نرخ یک خلطه نوری مینرالی 450 سومون که 270 سومون قیمتش بود، از 250 تا 270 سومون تیر ماهی گذشته. کدامی از شما صدا بلند کرده گفته که این تیر ماه من چی میخورم وقتی که حاصل ندید، دارو ندید، زمینت حاصل نمیدید؟ نگفتی که اگنتی ذخیره های دولتی نزد پرزیدنت جمهوری تاجیکستان 2 سال بعد امتیاز میگیرد از جانب پارلمان برای وارد کردن محصولات غذایی، مواد سوخت و دیگر کجا برآورد فروخت؟ سال گذشته چون قرار امضا شد چقدر آوردن، فروختن، نفروختن، نرخ یگان جا تغییر نگفت. یعنی این نرخ است که ذخیره های مادی دولتی که امتیاز گرفته بود همون آورده است. کنی گفت امسال نو از رادیو آزادی خبر شدم من نوشته که اگنتی ذخیره های دولتی نزد پرزیدنت جمهوری تاجیکستان در سال 2022 تصمیم گرفته است که چون چند صد تن آرد و دیگر در برابر همین 30,000 تن کربمی داروی مینرالی و
5000 тонна 3 литра бояд ворид кунад. Ё ворид карда бошад. Аллакай фикр кунад ки моҳи сеюм шурӯъ шуд. вале ягон нафари шумо пурсидед ки кани куҷо шуд? дар куҷост ҳамон доруи 3 литра ё алҳол зарур барои марди деҳқон ки наомад? гуфтед ягон нафаратон? дар ин хел чашматон намегирад, гӯшатон намефаҳмад, забонатон лонда бар ин ях мекунад, дигар дар гулӯятон мепечад. вале ба масъалаи Украина ва Россия ҳамаатон доно, эксперт. бо ин сари мардумро нашуронед. илтимос, қисмате ки дар кишварҳои дигар ҳастед, проблемаи давлати худатонро ҳал кунед. онҳо бародари ҳамхунанд, роҳи ҳалли худашонро меёбанд. он ваҳшонияте ки дар ҷумҳурии тоҷикистон мо тоҷикон байни худамон дар солҳои ҷанги шаҳривандӣ кардем, бубинед ки он гуна ваҳшоният ин мардум надоранд. дар ёд доред, ман наврас будам ки чӣ хел ҷанги шаҳрвандӣ мегузашт. тоҷикашро кушт, на мӯи сафед монд, на кӯдак монд, на наврас монд, ҳамаро кушт. дар хади роҳ медид қалаи мусафедро мегирифт. дар роҳ як ҷавони ҳузарба медид мекушт. намепурсид ту кӣ? дар роҳ рав занҳоро паронданд, куштанд. ягон нафар аз ҷумлаи ҳамон мардуми Украина ё Русия гуфт? ҳамон солҳо Украина ҳам Леонид Кучма буд, агар хато накунам, роҳбарашон аъзои иттиҳоди давлатҳои мустақил буд. ҳавопаймоҳои Русия, ҳамон ғосибе ки имрӯз мегӯяд ғосиб аст, кӯдаконро кушта истодааст фалону беҳмадон, бо ҳавопаймоҳои низомии Су-25 шуд, ҳавопаймоҳои низомии Су-25 Узбекистон минтақаи ромидро бомборон карда буданд. чанд ҳамсояи ман кӯдакони 5-6 сола мурданд. касе нагуфт ку? Нагуфтед ки тоҷики моро кушт? як украинӣ баромад гуфт ки тоҷики шуморо кушт. шумо имрӯз хонашерони майдонгарӣ ҳатто аз кӯдакони мурдаи худатон ёд намекунед. вале ба масъалаи Украина омодаед ки мардумро бишуронед то мардумро аз Русия депорт кунанд. хомӯширо риоя кунед. ватани худатонро обод кунед. кӯшиш кунед ки камбудиҳои ҷомеаи худатонро ислоҳ кунед.